درس امروز او مثل اردو. اردو. او مثل اردو. او مثل بز. بز. او مثل بز. او مثل تورب. تورب. او مثل تورب. او مثل اردک. اردک. او مثل اردک. او مثل روز. روز. او مثل روز. او مثل شتر. شتر. او مثل شتر. او مثل اجاق. اجاق. او مثل اجاق. او مثل آجر. آجر. او مثل آجر. او مثل کمد. کمد. او مثل کمد. روش صحیح به دست گرفتن قلم. دقت بفرمایید. با طریقه نوشتن حرف او آشنا می شویم. او اول. او دوم. ترکیب کنیم و بخوانیم. ب با او بو مثل بز. پ با او پو مثل پر. ت با او تو مثل تورب. د با او دو مثل دور. ر با او رو مثل روز. ز با او زو مثل زبده.